ميرلو جانا كاترك برايدو من السنة بابر جمالي أي بدر ديرك أجرك وطايدو علي گل فقیر سب تاڑی وجاؤ لگا تاڑی وجاؤ تاڑی أنا والے ملا کھڑو بھی پر مل کرن کھرے اربڑی نہیں کھرے چا نواں جوان آیو ہائے چیک کندھار ہاتھ جو تھا بنتن جي تاڑن دا جي ڈاکٹر صاحب جي پیسا دیڑا تکھان جو دھو رکھے ونجی سیر جي کیوں موتے لگے تاڑی ہوا بی بی چاہتے دی پیچس جا دی